وش اتکے گلیں چاروکاں گوادر توار تہا۔ من زرخان داد۔ گلیں چاروکاں، دریاوردانی حق یک رندے پدا جنگ بیگ ءَ انت۔ انچو کہ شمارا درائیناں معلوم انت، دریاورد چوناہا ساریا ہم اے گپا باز پریشان و بدحال بیتگاں کہ آیانی تیاب ءِ سرا قبضہ کنگ و گجو جنگ بیگ ءَ انت۔ بلے نی دریاورد یکدم زیادہ لاچار و مجبوراں کہ آیانی سرا ڈنی ملکا چہ لانچ آگ و لیگلی طور پرا بزاں کہ آیاں گجو جنگ ءِ اجازت نامہ دئیگ بیتا، پہ گوادر ءِ تیابا آ پہ شریں وڑیا گجو جت کناں۔ نی ما شما رویں دریاوردانی کرا، باریں آیانی وتی زبانی چی انت۔ اے دریائے گجو ءِ سرا اسے مئے ماہیگیرانی واسطہ یکدم باز، یکدم باز مشکل اسے لگی۔ اگر اے گجو بجناں، مئے ماہیگیرانی اسے نسل کشی ءِ ختم کنگ ءَ اسے۔ یکدم مئے ماہیگیریں مردم اسے باز تکلیف بنت۔ اے ماہی جو اسے ہمے زرا کہ جو اے گجو جننت، اے ہمے زرا چی اسے ماہی پیدائش کنت۔ اے گجو اسے نہ جنگ ءِ وجہ چی اے ماہی پدا اسے ساحلی بلٹا کہتے، ما اسے ایشیا چی روزگار کنیں، ما اسے لاپ گریں وریں۔ اگر اے گجو بجنت، ایشیا چی اسے ہمے ما متاثر بیں کہ سمجھو اے نسل ادا اے جاگہ ختم کنت، اے جاگہ چی ماہی اسے چست نہ بیت، تاکہ ماہی چست بیت، کنارہ بیت۔ اے کہ گجو جنت، مئے اسے حساب ءَ گدگا کنت۔ مارا روزگار ءَ نیلا، اگاں یا کہ ما ماہور ریچیں، ہمے ٹورل مئے ماہوراں بھی زیراں براں، مارا ماہور دست نہ کپاں۔ اے سجیں دنیا گندگئیں چریں گجو ءِ مسئلہ ءَ چی کہ مئے حالات چون ایں۔ انی وت بھی شما ایشیں ترگ ءَ گندگ ءَ کہ مئے سجیں ہمے گجو ءِ وجہ چی مئے سجیں کائک، یدار ہمے بے وڑاں۔ باقی ما نوشاں اے گجو ہستیں، ہرچ ملک ءَ ہستیں۔ باقی بارے چنچو میل دیر گجو جنگ لوٹی۔ بلے انیگیں وقت ءَ اے گجو والا ہمدا بچا کایاں مئے کرا جننتے۔ چریں ادا مئے معاشی اور مئے ناودیانی واسطہ، مئے ماہیگیرانی واسطہ بلائیں مسئلہ۔ مڑاداریں چاروکاں، اے بزگیں جاورانی تہا دریاورد کہ انچو بزگاں و آیانی سروک کہ استاں دریاوردانی سروکی کنگیاں۔ اے جاورحالانی تہا دریاوردانی سروک دریاورداں گوں چنچو ہم کوپگاں و دریاورد آیاں گوں چنچو ہمچاں۔ بیا رویں دریاوردانی اے حالا جست کنیں۔ او ادا لیڈر نے گوادر توکا، اے سجا سوداگراں۔ اے بس کالگیں سوداگری کناں، اے لیڈری نہ کناں۔ لیڈر ودا نے، لیڈر بیتیں گوادر حال اے بیتگا۔ چیا چی ہمیں ظاہر بیگے کہ سمجھو اے اسیں ملک ءِ اسیں مردمانی عوام ءِ فائدہ ءِ واسطہ نیاں۔ اے استا تو وتی فائدہ ءِ واسطہ اسیں کارے کننتے۔ اگر اے بلوٹاں، اگر ماہیگرانی واسطہ اسیں فائدہ بھی بھی، وہ ظاہر ہے ایشی اسیں ختم کناں، ایشی بند کناں نا۔ اگر نہ، اگر ایشی بند نہ کناں، تو ظاہر ہے استے اے ماہیگرانی واسطہ باز مشکل بھی پورا ماہیگری۔ مئے نمائندہ کایاں کمو گپ جناں، پدا گرنتے برنتے یک جاگہ کننتے، پدا خاموشاں۔ دو سے روچا ہمیں مسئلہ چلی، پدا ہفتگی بعد پدا بچے شروع ہے ہمیں مسئلہ، یعنی توکا گجو کارے۔ اے یعنی مئے کرا ہمیں وڑے۔ مڑاداریں چاروکاں، شما درائیناں وت دیست کہ دریاورد چنچو بزگ و لاچاراں۔ بلے ادا یک جستے ہر مدام پشت کپیت کہ آیانی سروک کجاں و چی کنگیاں؟ اعلان بس، بس، اعلان بس۔ آؤ، اعلان بس، اتکا، آؤ۔